اسان ڪل وياسي بڊاڻي شهر ۾ ڪيرتن ڪرڻ جي لاء اسان سان گڏ پپا هيا اور ڀيا وڪرم هيا جيڪي اسان سان گڏ ڪيرتن ۾ طبلي جي شيوا ڪندا آهن اسان ڪيرتن تي رات جي اتي رهياسي اسٽي ڪيوسي ڇو ته اسان کي ماحول جي خبر هئي اتي اسان کي ٻڌايو ويو ڪي ڇهه بجي کان بعد توهان نڪري سگهو ٿا ڇهه بجي کان پوء سيف آهي صبح جي ڇهين بجي کان پوء ڦر به اسان صبح جي سويري ساڍي ستين بجي اتان ناشتو ڪري نڪتا آهيون جاتي ٽي سي ايف اسڪول آهي اتي جتان اسان ڪچو به ڪراس ڪري آياسي انڌي جي قريب جيڪو علائقو آهي اتي ٽي سي ايف اسڪول جي سامني ئي اٺ ڄڻا بائيڪن تي سوار آيا لوڪل ڊريسز ۾ هيا اسان جي اچي رستو روڪين اسان جي گاڏي بيهارين اسان جو شيشو کڙڪاين مانجي پپا وارا اڳيان ويٺا هيا سيٽ تي فرنٽ سيٽ تي انهن جو شيشو کڙڪاين اور پھر بعد ۾ بندوقان ڪڍن پپا کي چين ڪي ٻاهر نڪرين ٿو يا اسان فائر ڪنداسين پوء مان پپا کي پويان پويان سيٽ تي ويٺا هئاسين اسان مان پپا کي پويان پڪڙيو صفا ڀاڪر ۾ پڪڙيو انهن کي هٿ جوڙيا ته اسان سڀ ڏئي ڇڏيون ٿا اسان کي جيڪا ڪيش آ جيڪا ڀيٽ آهي جيڪا به اسان کي شيء آهي اسان کان سڀ وٺي ڇڏو سڀ وٺي ڇڏو اسان جي پپا وارن کي اسان کي گهر سيف پهچڻ ڏيو ٻيو ڪجهه نه ڪرو جاني نقصان نه ڪيو انهن نه مڃيو وري مان هٿ جوڙيا مان مان پنهنجي گرو کي سڏ ڪيو ته گرو نانڪ شاهه گرو گرنٿ مهاراج اسان جي رکشا. اسان ملڪ جن جوڙيو، حشر شو غير جهڙو. رڙ ڪئي. چيائينس ته نياڻين جو پيء آ، نياڻيون هٿ ٿيون جوڙين، الله جو واسطو ٿيون ڏين، نياڻين جي صدقي ان کي ڇڏ. اتان صرف هن ائين چيو. اسان ٿوري دلجاء ڪئيس ته پويان اسان تي ٻئي اچي وار ڪيو. پوئين سيٽ تي اسان سان گڏ وڪرم جڳواڻي اسان سان گڏ پويان ويٺا هيا. انهي کي چنبا هڻي ڪري گاڏي مان لاٿن، ڊرائيور کي گاڏي مان لاٿن، ان کي به مار ڏنن. ڊرائيور کان چاٻي کسي ان کي اتي ئي بيهاري ويا ڇڏي ويا ان کي اور ڀيا کي وٺي ويا ويچارو اسان کي ائين اکين سان تڪي پيو اميدوارن سان اسان ڪجهه ڪنداسين اسان ان کي چيو تون گرو تي يقين رک گرو تو سان گڏ هلي ٿو اسان توکي ڪجهه نه ٿيڻ ڏينداسين اسان ويچارو اسان روم کي کي اکين سان موڙيو، تڪي پيو اميدوارن خطا سان تن کي ته اسان سمجهايو، ڪجهه ڪنداسين. هٿن سان ملڪ جن جوڙيو، حشر شو غير جهڙو آ، اسان جو ڏوهه ڪهڙو آ.